إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وآله وصحبه وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته. أنت كذب حسابت الله ينفض ذي وحين صاق مرني عذابك وقال كي سين عرقني إنه كده هنا إن نصوص ذي الدليل وهي شيء مركه وغيبية أما ومقيه مالك الله جماعة وكان كرانا هاي دليل كه بروفيسر خبيرات شامعة فديانا كوما شيء ساتلايت كي مالها أي كو إيجا ينا ما سوق قبنا يو لكن ده يحكي عمات كإلهي بين كو إيجا ينا هي دليل ك وحي جن سماوية مراتو شيء وغيبي غيبنا وحلا لا وحي هوريت تجي يا وح صوص على مرك الله ولا قرآن كي حديث ك حديث كسجن يا قرآن كريم كام الله جار كريه aan sidii oo kale waxa la yidhaahdaa marka wax la bilaabayna inuu bilow fiican yeesho dhammaad fiican yeesho marka khitaamuhu misku ngi shaacirka wuxuu la wayan baqi li saahib al kalaami ta'alluq fi al badn wal khitaam wa madla' husn wa husn al qali qofku marka wax bilaabayo bilow wanaagsan iyo dhammaad wanaagsan dhammaadki shirkan ama muhaadaraadkan waxaynu dooranay inuu noqdo ka warramida iyo aragtida iyo daalacashada iyo dhageysiga jannada Ilaahay inagoo Alla ka baryayna tafaa'ul iyo saadaalna uga niyoonayna inuu Ilaahay arrinkeena janno ku soo gabagabeeyo Ilaahay jannada ku soo gabagabeeyo niyadeenu waa caynka weeye waa wax loo cishqiyo oo loo muraaqoodo walla ugu yidi diisho qofka muslimka ana waxa weey qof han weyn hankii suma yar qofka muslimka ah qofka hanka yar cunada iyo adduunyada iyo alaabteedan iyo bagaashkan ku warwareega ku waalan yiin laakiin qofka muuminka oo xaqan ma qanciyo ilaahay wax ka sokeeya subhanahu wa ta'ala iyo jannadiisa inuu ilaahay jannada kula kulmo iyo rasuulka ilaahay ma qanciisa waxaan ka sokeeyo dhan hankiisu u dhaafsan yahay waxaynu markaasi degdeg u dulmari doonaa inaynu soo bandhigno sidii halkii hore oo kale sababaha lagu gala jannada iyo jannada wax yaala haddaynu halkii hore soo aragnay sababaha lagu gala cadaabka iyo naarta wax yaala halkan imika waxay noo yaala sababaha lagu gala jannada iyo macnaha waxyaabaha markaas samaysaa jannada galaysa iyo jannada maxaa yaala maxaa halkaa ku diyaarsanay ilaahay awliyadiisu casuumaya ugu diyaariyey waxa aynu soo xusi doonaa camalada qaarkood waa arkaanul iimaanki iyo arkaanu islaamki iyo usuushii diintee waa weynay laakiin camalo kale oo aynu fudaysanno dadkoo dhab inay inta badan samayn karo ayaynu arki doonaa inay sababaha jannada yihiin si kale haddaynu u dhigno jannaduba inay sahlan tahay dadku lagu kari laayay baynu arki doonaa jannaduba dariiqeedu wuu sahlan yahay gadaankay saarantay agtaadaasay taallaa marka soo qaadashadii dadka ayuunbaa waxaa u diidan kaarkeeda in la soo qaatunbuu ibliis diidan yahay markaad gacanta ku fidiso saasuu kaa odhanaya oo kolba uu kuu diirayaa inaad kaarkaa qaadato kow sababaha waxaa kow ka ala ikhtaaru min alacmaali saalixa camalada wanaagsan in la badiyo الباقيات الصالحات نسكو بحي ووحياوها هرية عمل كستو أو خير لقول يا فعل يا قلب عمل كستو أو خير لو دينتو نفرتين لبضيو نبي حديث وحا يقول عليه الصلاة والسلام صحيحة قفكو هدي وجهي سود عوالي سجود سنادة إلى مال انتو لمن ايو انتو قبوبي قبو لمن ايو عمل كيس مال انت قيامة وحقير لها لبا الرموت بو حقير ايا korku arka balaayada weyn ee meesha ka dhacaysa aynu ka soo warranay
وحرين والله عمل كان وحبك تري ماي ماشى وح صوص عذاب لا يسون وحبك تري ماي وحيرات سميس وح الله بابا ويا ريسنا يا مركو أركد دغدا إلهي نعمة ماشى ثال ثالة فرها بدن أيورني عمل كاجي رامحو كتقولينية إن بدن بعد صوص شو ديري محو كتر يا عمل كاج أيورني وحيابها قفكا أن سبب قلنا غضو حكم إذا إمهال المعصر والتجاوز عنه تذكر لبن والله فضو ذي الدين يلا قفكا هدو فقير يهو وروريا كاش ناقاته دين لقول لي ونقولي وعبصنايا وطمقنايا دبا قفكي دين تقولها هدو الدبعي ولا هذا بريس كاكه أما ولا هذا مياد ويدي وابن كاسامح كان هذا السبب هيرو كاملي يلا قوك لي حديث صحيح مسلم كسو قشر دقيسة أبي هريرة ونبي كسو مغلى عليه الصلاة والسلام نبي وحر ننبع ومضيه ركب منها ولقيبه خير موصمين لكن انت خير وسميك لي وحي هاي ضدك مركة ودين تكوياش شقاله استدين تصور ورنا يا عيو ثقا أوقف قول هذا وحبا ما هايو أيوم بلعين قد داي ميو سوى هاي سكاد عفا مال انت قيامها عمل كيسي لو ميسامو واللو هاي وحبا واللو هاي وحاول هل عملت خيرا قط قال لا ميا خير ولي قاسم يا سيد الله شرتي ما دمايا لكن وحا وشاغي دي مركا عددك ودينت كله هي وايان انو كلا في جري الهي نوحو الالهي بقر كهابا نهاية يساقو عدوان ودتك كلا في واي ايو كلا في دينت ما انان كلا في الهي نو كلا في وحي عدوانيكي بلا خير كا وحاو قبان بكار مركا اهرين داسي اهرين سهلا ما هاقف نقول او دبعسن او دين كلا هذا هنا دو دبعيش وحيابها إن الله فضوض وحكم إذا سواها كان هذا لو قاله تيت كان ضدكو أي مريان الله قاده وحيد لبه إماضة تلادة عن الطريق لنا أول يجيب خير سمين بو نبي عليه الصلاة والسلام حديث كلام صحيح أيا ودو مريانو برتي قيت كي كسو فوروري ضدك قبسنا قد حديثو أي وحيا ليس أي مكتشري كل كاسو إلهي كان هذا قلي فشكر الله له بها فأدخله الجنة حديث كان صحيحة إلهي بقى أمهات نقي محمد ما ليس أدوى يرى مسكينة إلهي أمهات نقي إلهي ويناب أمهات نقي قل كاسو كان هذا قليي ووحي كان هذا لقو قليي وحي نقال لينا مركا أنا تكون دافدي قاطو شارع كود هذه السمايا وطا ما أنت لين أغفان إيا للي يكليني كسكي وحير أدي أداسك كود هذه السمايا ريب قال لي ماذا دي وحرين مايا إنك بقى لين أغفان إيا إنك يا هيدين إنو كان هذا كل رأسنا وحي كود دافدي لقا قاضي أيام ما أنت لما ريا وحا لين بريا أن شارع سيد الله نظيفية يسيد الله فرحش ونسيب دره وحيابات شنه ذا اللقوق الله حكم إذا ذكرك إلهي حسك الله إنا ند إلهي إلا وين إلهي أدحسك سبضي نيسو نبي محمد وحو الله عليه الصلاة والسلام حديث صحيحها رسول كاوح حسين والله كل من نبي إبراهيم هبين كل الدلميين فرهم بو إنه صفر نبي إبراهيم وحو رومد دي سلاني قرسي وحانا ذو شيبتاق أرنت ماشا شنه ذا الله إلاده وكا إلهي وأوليدي سكوع سوميو طيبة التربة عذبة الماء وإنها قيعان غرزها سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر عيدة شرنضو وحوية مذوانا أكسن وأدقون بيهدو معايهين ومالس كسيمانا بهرأي بورأي ترون ترون اللهين وحلقوا بيريو إبرواقة إذا يكون بحرانا وذكريا سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر قفوا لبا أوران كرا أضيع أي إسلام تأيي مد متعلم مد ولبا ورد جالس كهوان وأخري كرا سقاب بقلالي كم يالا بود بير إسلام شندي وحيابها شندا لقو بير روح كم إذا استغفرت استغفرت أستغفر الله وأتوب إليه أستغفر الله أستغفر الله أستغفر الله أستغفر الله أستغفر الله ماها تذكرنا خلدان أستغفر الله وغلط أستغفر الله تصلى الله واقيا سيد استغفار نبي قوحنا عليه الصلاة والسلام استغفار توحى هرمود وأين أتنا هذا لا إله إلا الله لا إله إلا أنت اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت أبو لك بنعمتك علي وأبو بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت ذكر قفك كل رواق قالين كهرها طول انت قالين كدنبه شندو قالية دو قالين كدنبه كل رواقنا قالين كهرها شندو قالية كل بوقت قال كل رواق شنو كهلية ويحيد شندو اللي كهلية وابد ذكر قفك وحفيري كرا آية الكرسي
نبي يقول الله عليه الصلاة والسلام قفك آخرية صلاة ولب مركب آية الكرسي قفك آخرية لم يمنعه من دخول الجنة إلا أن يموت جنبا إنه قلو حبك هرشوغا من الوريلته وحي سكوب بيق ميون يستقو كور الدي وصلاة كبحية يستقو نفط كبحة جنبا على طول قلي هذا لقلي بسم الله إلا عدم ده كتره شيطان كينا ويكاريس وحا كم بدا وحيابو نبي وحسايا إنه سهلا بيه كوب قولا جنبا لقو قلي دعاة سوقا مركا وقلي قفكون وآخريو لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو حي لا يموت بيده الخير وهو على كل شيء قدير وحلو قرأ يا أبو نبي عليه الصلاة والسلام ألف ألف حسنة كن كن وحسنة معنى ذو حوية كن كن لقول رفتي هل مليون حسنة لو قرأ هل مليون أود دنبين والغا دافية هل مليون أود درجنا والله دلعية وحين قتلنا وبني له بيتا في الجنة كورينا تشنا ذا لغسي بنيي سومات علين دي ميلا سودة يسقور جوجلان أو صلحان أو قريها وقال السنة وقرا حبضا وسيدي يرسين يقول جاس دي هذا أنت سون كور دي ذا أخرس وحياة عجيب كأ إنه سهل لنا تشنا ذا ودوين كذا وحكم إذا سؤال الجنة إن إله يبرينا تشنا ذا أما في عربي كبري أما في صومالي كبري لغة تقانا كبري إله لغة ظهر لنا نستجع نبرئ سبحانه وتعالى رسول كوحول صلى الله عليه وسلم وحديث سنة صحيحة الباني سلسلة وصحيحة كذا جاي هدي قف وتضبط شعر إلى هذا إله ونارته كام مجنجلة إله ونارته كام مجنجلة في عربي في صومالي من كدونا يأكلها تضبط شعرنا إلى هذا إله وشندن كويديست نارتي له الله يس وحيل هذا إله وأضون كا إجا كام مجنجلة كبد بادي إجا بد بادي يو إجا تشوش الله أقبل إله وأضون كا إكا ويديست هل كان كم بيل هذا شندونا إله سبحانه وتعالى يسقى أوف الصحية وكوجينية هاي كويا ليس تضبط شعرنا تكعريس وحكم إذا قول لا إله إلا الله لا شهادة دي سوق يا لتاء تضبط أنبا وهاي استع شهادة إن لغو إسلام ولا تشوتشي أو أنت لغو إسلام إسلام كلغو سوق جلاف فره دي أون أي تاي إن الكالس جحر الشهادة هو ورد جو وقال سبب ورد جاد بالو كوي على نيسات كو إلهي حقي سود دولا سواء شهادة مركا أنت تكره كرتاد بدين إيسا لا إله إلا الله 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 النبي عليه الصلاة والسلام وحوكول حديث كي صحيح من كان آخر كلامه لا إله إلا الله دخل الجنة قفك مرك النفط كسيب بحيثه لا إله إلا الله انت كل واقع تندو قلي يا النبي عليه الصلاة والسلام زاد رادد بها بانتي انت ينودد كسير دمنا يحيي كل هاي ولي مثال هبل كل هاي هبل محاد سين ايسا هريق محاد سين ايسا يين انا شهادة سيشن او اينا كحناتشن إذ باب الله جاء وينو كحنا قول هذا معناه دخل كي يقول صارقت سداكوا الشهادة سيبا بل كواح مهمة لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله إلا بدين صلاة حسين النبي عليه الصلاة والسلام قف كود ذلك هي صلاة أن حقيرين ديعين إلهي أكتس عهد بودك تيا بالله إنه شندا جليه حتى كيف كود عبا كيف بها كود إلهي أكتي سبلاً بولك تقفك التكنية إنو جندا قريو سيدو كلا جندا إنو كوكلا يا أبو النبي حسي عليه الصلاة والسلام قفك هدو كد دال الله بأي طبان كرق عضوض الراتبة الله إلا هذا صلاة الرعا لبرق عضوض كهر رأي صبحا لبرق عضوض الظهر كهر رأي لبرق عضوض وكدم أما أفرق عضوض الظهر كهر رأي ويجرى اللبض بيه يلا بض الظهر كدم بيه لما مغرب كذب بيا لما عشاء كذب بيا لك الظهر كيف أروح الليل محيس لحد الليل يا صلاة الله كلا ولحد العصر كيف مركا كمود درين النبي عليه الصلاة والسلام مركا الله بيا طبعا كارك عضاه توقف كده ذلك النذو قال يا أبو رسول صلى الله عليه وسلم واحد طبنا ذا وحيابه النذو اللي هو قال إياه من ختم له بالصيام يوم دخل الجنة وحديث سنة صحيح حديث وريني قفك إسقى صوما خاتمة ديسة صوامة أدن بأيو المالكة أما صوامة أما مالمها أدن بأيو صوامي صوام كفضل يقول لي شنر وكو قلي إنفاقا يستيقون الله منه وككوبية طبناده وحبحنت يشاي قد ديغضة نبي عليه الصلاة والسلام وقت قسي مقالة المدينة وحكوية علي عيالا دبية بضانة برشادة وعيو باهمي روما اللي ورانا يبيرو روما مركنين كيلها أبو نبي وكوري إل شنر ما كوي بسنو ومضا ماتسين
وح كلانا هينين بوريو انت وانو بهرة. عثمان بن عفان رضي الله عنه وأرضاه أيا كأيبيو من كي لعاك تي سي سي يي لعاك مركا قالي هاي أيو كبحيي شان يصدن درهم وقيمة وقت قالها لكن نبي وافق وصور لبايا وحور عال كان يساقع الديان بحيي ما كوهي ليا إشي أتشيغ يسين ننكي وكوهي لها إلا وادي يلي هداد عال كان بحيسو إشا أتشنادات كوهي ليس هاوات كوهي ليس أمولي دبا إلهي درادي بانو وقفي وكاين داد كان هرادي حيقي ظروف توهي سعر البيا الله قضو الله سيه وحي الهالي كرية إيا الصدقة دا الشيخ ومركي دويني دي شيغي وحادو قيمة بدن وينو عيدي لك الدوان بيها نوصي فضل بدن وحالا بيطمنا دا ودوين كتنا دا كم إذا الحرس على بر الواردين لبدا وارد سمفلكو دا آد لو قد دانو لبدا وارد سمفلكو دا آد لو قد دانو عايشة وحي تلابين باكو الرياضين كتنا دا قلقو قرآن الأخرية يوم بان مغلق وركاساني واي يقف كا قرآن كأخرية حارثة بن النعمان كي لورين تري بات شنادا كتير القرآن كأخرية يبالي نبي قانو الشيغي بركاسو لي كذلك البر كذلك البر سما فلك عين كاس سما فلك عين كاس نكاس يوالك كيسي وسما فلك تري بوهالو سما فلك سوكو هلاي الجنة تحت أقدام الأمهات شنادو وحي كتيرتا هو يدا أكتير هوستين بركاد هو يدا قلك قبطود مسلحتود وسما فشو ويكاغر نقاقي هديك اللوكتي أو صبيري كاساري صبرت وحي قانان وليه دين تلقي تلوامي ده سورتين هون بركا وحي لا وحا لقتي او سمرا لا سار او سمرو حق جوجا دي خيال يسك شيغيا بركا سي انا لقتا او سمرا كاغا سار اسلامت كو هويا يا ابابا ان لو سما فلو الله احسان سميه او جنده لو رادي حسن تربيه البنات يا دو عجيب هبلها ويلاش لما شيغ لكن هو هبلها ويلاش انا وا لو هليا لكن سي غار النبي و خو علامه هبلها وقفك دلي اما اي ولا لهين اما مسؤولك وكيهي ان لو سما فلو waxa lagu hela janno suuqan ay nudraadinayna jannadoba wuxuu ku jiraa hablahan dadku ay naceb yihiin maratay ay ilaadaan qofka maxaa markuu gabadha wax dhasho maxay dhashay asal leeyahay inan dadu wax leeyahay qasho ka wama wal qasho la soo doonanaya hadii la ilaado inana xaggaas uu isaga dhaqaaqaya markuu u sahlayo hadaan hadal kale ka soo neef neefin uu iska dhaqaaqaya uu iska tagaya سوقودي وقالي هبلها سوحامي ويه نبي محمد عليه الصلاة والسلام حديثي صحيحها من كان له ثلاث بنات يويهن ويكفيهن ويرحمهن فقد وجبت له الجنة البت قفك صدح هبلون لي وكوا ينصر شاقنا يقول لي مثلا سورد وينيا وصمفليا ونحريسنا يكشروا ذاك وحرام ما هي في يوم ما هارام يوم كراهيسنين ajrigi uu iska burinaya bakhayl kula jeer bu khasaara hadii isagoo u shaqeynayo dadaalayo hoosta ka inkaarsan yahay oo la ay ku wana ku wala laygu saleeyay abaar bay qaba inaan ba kuma jiro adduunyada ina lacagti ka baxday aakhirana ajir kuma heli marka maxaa loo baahan shuruudo ku xireen nabi uu soo dhaweynaya uu sama falaya uu jicil yahay uu naxariisanaya waka wuxuu galayaa uu leeyahay nabi kaleey salaatu wasalaam jannada jannada uu galayaa سوچكي وارنتا دمرو كفي صدا قيد كي دمر لورن جرا ور كنو يالا waxa weeye ninki kiisayga lorin jiray kiisayga lorin jiray faraa lagu taagi jiray ee lagu fiiqi jiray bal hada laga fiirsado warkiisa ruuxtu baro saxaabiyada la nabi maxamed u timi maalin maalmaha kamida nabi guna asxaabta dhexdoodu ka kalumaysanaya ma aragtidiisa aad bay ugu dheereeydo wuxuu aha qof ilaahay u siiyay عقل بضنان إيه فريد نما إيه علم إيه وحي وحول بقف طهلك كم مناسب سنبو كلاها الله بركا وحو كوري أذات زوج أنت مياد حاصة هذا نين مياد لا هذا وحي تنها بركا رسولك وحو فكيف أنت له سدابات اسكته نما سدابات كتها وحي تنما آلوه إلا ما عجزت عنه وحا نكروا آيه ويحوك ما أكرم وانو دذا لأوضي غير بركا النبي وحو فانظوري أين أنت منه فأحسني فإنه جنتك أو نارك بل هذا كفر سأهر انتيس وأصى مفل جنة أنا لو نقن كرا نار طابة أنا نقن كرا مركا هذا دوصى مفشار هكا تشيسو حق الله هاي نسيسو إحسان وقدرتو جنة كوه ليس هذه كلا نار ساسو النبي الشيخ عليه الصلاة والسلام قبرنا نهدي لوصى مفل ساسو كلا جنة لوقوه ليا
وحشني يتمناه ودونك لوم رجل نذا كم يحسن الخلق أخلاق لو ناقص ولا أدراك ما حسن الخلق نبي قوح على ويدي عليه الصلاة والسلام حديث سجن أو ورينا أحمد بن حنبل ترمذي بن ماجه أكثر ما يدخل الناس الجنة محا أغبرا يددك تشنقلية أصحاب رضوان الله عليهم سهر ربا ينصر شيئنا هنكو ذا وينا سؤالها أي نبي قويدين يان مو كصاف سنين محا لعنا أيو بل كور هديان قيت كاعنا قيت كيبا عافمات كي قونا كسني قيت كيبا دلما دوفي عني أو تلقسير كالعك تلقوها لأواك أيو وحاسي نبي قددك قاركوها هدي لكل مال ما تويدين لها يان يما لها أوفي عنا شقد الله مرأي وحاس أصحاب توحي ويدين يان شنذا محا أغبا ذا إلا قهري كرا حكمة إلهي وسيبه اللي بوحو للتقوى الله وحسن الخلق إلهي والله قعب صديق أخلاق ونكس أقوى الدين يد بعاد ونكس قفك هاتول لبدا ليه ومعاني ما اللي قعب شي سيو تبعاد ونكس ذا إلهي كو أبورا يساقونا وكد ذالا يانو الدباعات في عن نفتي سو صبايو ضدك لنا الله صاحبه يدين لبدا هاتول ليه شقد الله درانيا والله لا صاحبيا ولا لدغيا تمركا لو غورنيا سوقي سوا واشديه واي تاسوسا سو النبي كو جواب عليه الصلاه والسلام ان كنت ذا لوي مركا النبي وخا لا غيليه وخا لا ويديه وخا اوغو بدن اي ددك نارته غليه وتا هوري عكسيه وخوري الفم والفرد الفم والفرد وسبحان الله وافق يا ابط وافق والله بابا كواشه أفكن سرقية أفكه هواسع هذا سوكا واش وحاران أياك سعونيس أما أكوة ضيئة نارتو قل يا النبي عليه الصلاة والسلام وحيابها وقضبك اللحية طبناد كم إذا وحيابها لقوم قلو شنادا إلى هاي إنو أقبل وحا كم إذا مرخاتيك أي ددك وناكسني أم مرخاتيك عيان قفك أما إفكها تشوغ أما هادنتو ددك صالحين تيو وناكسن أي قف كان أغمر خاتك عيا وناجيس هبل هو أكسن بها هبلاي قف وناكسن به صار صلا إلى قف في عن مركة أولينتو وكين رجال جناسد لا صار مري مركاسيد دتك إيري ويا أمان تاهر مركاسون النبي يقول وجبت وي واجبت هذا نامد كلا لا صار مرا وي إيري مركاسون وجبت وي واجبت مركين لو يدي تفسير كإيري دانا wuxuu ku fasiray ka hore wanaag baa ku sheegteen oo janna waajib kanaba kalabaadna nar baa ku eedayseen oo macna ee waxa tilmaanteen inuu eedaysan yahay oo dabiilay oo dhibaatooyin lahayd nar baa waajib uu ku soo gabagabeeyay rasuulku antum shuhadaa'ullaahi ba'dukum 'ala ba'd markhaatiyal ilaahay baa oo dhulka jooga laakiin ka waran dadka markhaatigooda la dhageysanaya waa ay mafasiqiinta magaalada ila diimka dadka gaalada ama dadka faasiqiinta la weydiiyey marxaatika ugu shar badan bay marxaatika cayeen in wanaagsana qolo waliba shimbir waliba shimbirkiisu ku amaanaya dadka marxaatigooda lagu xisaabtamaya waa antum nabigu wuxuu leeyahay idinka waa ayo wa asxaabti nareeda alayhi salaatu wasalaam marka inuu inta aragnay sababihii lagu galay jannada de waxa mudan inaynu guntano inta tirsato qodobaysato inaad mid walba isku dayda inaad ku dadaasho waxaynu soo gudbi lahayn inaynu dhex tagno allah ina